المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بأبها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. كبجمو في جالتمو بوليوكيا أردانتنا برنوتا خين سيرة تكاهو سينا نبي كينا صلى الله عليه وسلم الراهي اتفقنا إجارة إجارسة حواس مدينة لا إسجر الراهي دبن نبي ربي نجاه فرمان نسان الرهاجراتو بودا غرا مدينة هجرات السني بكتني مدينة قبتني بودا وانتي متدورتي إسان جلقبني أكو مدورة دبرسني إجارسة مسجد إساني تيجارة بودا سنيتي هي أمو حواسا مدينة إيجارون جلقبني جتشان. بعد أن هاجر الرسول صلى الله عليه وسلم بود هجرة رسولاتي نجاها فرمان يسان الرهاجراتو واستقر بالمدينة إرقى مدينة قبته بودا وبنى المسجد النبوي بود مسجد النبوي لا إجاري بدأ في تنظيم مجتمع المدينة حواس مدينة لا إجارو تكاهو سرسو جلقبني متى دري واهن داتوه مال جلقبني المؤاخاة بين المهاجرين والأنصار أبولما قدني جارني جتشان ورّا مهاجرتوتاتي في ور مهاجرتوتا ور مكة الراهي ديبه أكما سن ور أنصارا أبولما جدو سانيتي إجارني جتشان. آخر رسول صلى الله عليه وسلم نبي ربي نجاها فرهم من نسان الرهاجراتو ni ijaare obbolummaa warra muhaajiraatii fi warra madiinaadha jechaan hanga sadarkaa tokkoon isaa tokkoo isaa dhaalutti qabeenya isaa irraa qoodamutti boodanni du'e jechaan hanga hagana ga'u jechaan fatasaabaqa al-ansaar warri ansaaraallee takkaahu warri madiinaallee warri ummata muhaajiraa warra makka irraa baqate simate kun amrii takkaahu ajaja rasuulaa sallallahu alaihi wasallam awwaatanii وان كان دلقا إرى أولشاني جيتشادا في إكرام المهاجرين والروت مهاجر توتا والروت مكة الراهي بكتني قم ساني دفن خيس ميسودا في سمنا الرتي حالاني كاول درق من تري جيتشادا حتى أثنى الله عليهم هنگ رب سبحانه وتعالى قلته إسان الراهي دبته إسان فارسي جيتشادا كل كتاب إسا تكاو قرآن إسا كيسا تكيسان دبته تكا مال جده والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. ور مدينة دا قبلوان إسانين warra makka irraa hiigama isaanii baqatee dhufe gammachuudhaan simatan waan qabu itti waliin gahan osoo hajaan isaanii illee takkaahuu rakkinni wahiillee isaanitti jiraate lubbuu ofiirra dursiisanii isaaniin kaa simatan ture jechaadha. Kaadondhummaa wahiitii fi takkaahuu jibbaan wahii qalbii isaanii keessa hin jirre ture jechaadha. Kanaaf warri madiinaadhaa qalbii qulqulluudhaan keessummoota obboleeyyan isaanii ka makka irraa baqatanii gara madiinaa dhufan qalbii qulqulluudhaan simatanii jecha booda kanaahi warri makka irraa dhufe jiruu isaanii itti fufee haala jireenya madiinaadhaa erga barate booda haala itti waa dalagatan oofatan eeguu baratan booda rabbiin subhaanahu wa ta'aalaa ol tahee obbolummaa isaanii obbolummaa ka dhiigaa wal qabatee oduu hin taane ka obbolummaa haga qabeenya wal warasuudhaa sun haftee jechaadha. وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله إسين جتتن بوته أكو مسن إسي والورسو لا تكاهو إسي والآلو لا حقا كبينيو ولي الرهي قودتشو لا كن هفته وبلمان إسلاما جدو ساني قفتي أكا هفتو تاسفا مني جتشارا وروني مدينة وروني أنصارا جتشار الرانتناهي أسمرت قولبنا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد
وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. دعاة للهدى دنيا ودينا، على منهاج خير المرسلين، وبالحسنى نشق سبيل رشد إلى جنات رب العالمين.